السلام عليكم. من زلت أساس أنا شو شتي؟ أنا سوي بتاعي خورد أستاس بني من ياج. برا من أمي. يا خورد هي من إيش كني بيعمل ضاع؟ هنا أصلا أنا لا أدري. دور دو هنا يا دنيا إيش كني؟ بعد ما بعد يا خلاص أنا مين هو؟ يا طبعا. ما خبتي أنا يوم. أدري ما إيش كني؟ أساس تي بني من الباص كني مين يخلي؟ مين بشو مني؟ مين بشو بشو ما يخوض؟ لا فرص عبد اللي بارا نحن بني فرص عبد Thank you.
und so weiter. بیا برای تربه چینه هم همون میشه پشت تا دا بیاری تا من زنجیره بینه اونجا آیو بروی
خدا خدا شد. Thank you.
Wat is dat? Wil je nou moe? Aan het zuipen gaan? Dan is de enige dat dan is die knie. Dan gaan we kouden die jaren achter ons stappen om de nee aan de jullie moet bedenken. Ga. Dan gaan we het zien niet aan, maar leggen we meer naar pili. Met ons daar moet pili daar. Ga. Maar nee stappen om de nummer hebben jullie gezien. Je bent niet gewoon. Is het waarom naar het zaai kijken dat daar jaren. Wie stappen om de benen is. Ich muss jetzt nur sagen.
پختون سیب گفتی همه کار دارم بیا و کار بکنم خلاف را بوش من کار داشتم نه شما را داشتم نه اونه تا بلدیم یه چمر بسه تا بیا وازی چه سرما نخریم ها هر چی که دام نیاسه یه خورده هم بی این دارم نزار ریتین بوش نه شما را تا اون ببرد این سرم نه خونت به بلدیم باشه خب بفرم چین شویدو بی زحمت
جلو بله او بی زحمت یادم در فامیل من سینجن هر تو باش ای بچه نیاز چی بشه بشه هم بشه بشه بی زحمت هم بشه بشه ها بیا ایلی من سینجن دست در نکنه فیلم تو بگستم تا خونه با او بارم خیلی دیدونم
مایی اتفاقی روز اخیر پرسی که نمو گفتی خواهیم نگاهی کنایی بچه کسی دیوی بلاخره من هم گفتن آشا تعلیم کار داشته بگی تا از تایی هم بزنم برگیم اوه که بس لیدی میمون دارم از زندگی که خورده دستی شیرون بس بر نکنید بسلامتی.